سلام سلام كبرات تخاتلتنا عبرهم كربان تركبو كم كل الساعة بكبابينان زونانان مخنياتات قدامنا بمهابين حساب النهب نزول تصافقنا أنا محيال كل الساعة سابسكرايب شير لايك عليه ترسعوا إلنا نلابو سكي نقرب نقدر نحن عوسنا بالعطاء أبي أحمد قال نيشتي مرق أقد خطرف كوينو كمرق دبي ترى بهالله زبالعت كبدون حياة لزغنت أقويتو إيركنا سخير الله يمكن مكة طريق مرفتح يكونن مخبرات هاتنا لمون بتعواتي زي مرات كويناتنا كنا النابب إنك كوينات تقليلو زي المرمار حبرة السبات سلا ختل تقليل كخبرت أي كالن كوينات بتخونه أي مرت يقول نبر زي مرات كوينات بدليت كل أكلات أيولن بدليت حدا حيلي يذولا إذ جمر ስለዚህ ኣገዳድን ተገዳድን ኩናት ኣለዎ ኮይኑ ግን ብኸሳራ ክልቲኡ ዝዛዘም እዚ ኩልሻ መርገፅና እዩ ኣገዳዲ ኩናት ናብ ኩናት ዘእትወካ በዓል ፈረቓ ናይ ፈጠራ ናይ ሓሶስ ሰበኽቲ ይምልምል እሞ የስንቆም ከዓ ይትኽትኽ ይፃባእ ይተናኸል ይጉስጉስ የምስል ብዕራይ ከም ዝወልድ كأمن يسعر أبنتها لنا رؤي نجري إذا حجي أم مديات هتدوانا جفزلو نايزم ديكتاتوراويان مرحتي هاسوي لك أمير هيك هذا حبرت هذه ألقى أنت الكاين حدا أم حبراو مرة خبز فتن تبهيلو خام بالنا علي حق يمثل كان سوس للرئينا خان هنا أب سمعتات كي أثنا سمعتات نقوت بنا أب تبوليتيكا وردي تراي نواسع مخبرات هذا تلتي دقيمنا سابسكرايب كيرسعكم أبزي نسمعتنا خنحبرو ندلي أبزي ولقاو مرخبي إنما حلالفو ولا قوا بوليتيكا وكلنا ويصلوا عن تحلونا كاب نباراون هلو خنتاتن بمجنزابن كنت بتاب نبابن بموكاسن النقرب حافشا وردي تنبر كاب زخونه ودب وي محبراو مرخبيتات بمتحنفات النقرب مدب كم زي نسرح خنحبر نفتو يقول لنا ندلي قال أبز مدب خنبب كله كم بهيل نحنا نمبل لنا إن عند نحنا نصرح لنا نحنا إنا نزوتر نحنا مالت ترجم اللو أنا مالت أب بوليتيكا ويب تاريخ الجماعة يفكسوا إنتي حسابات نحنا نبلو كاب بهيل نقلال أنا بوتات التلمذة أنا خام ببال نحنا مبال ثلاث مرات أنت راي ثلاث ونه بركم ولكي إن عندنا حلال فوق ذوك لنا نوكلن محبر يلنا بزين عن حلفو دلنا ويبزتنتان نوم بقر عوش تحاد سمون عالم ذنا وسخوينا تعراب أبزنانا زحدرو على تاون أون تاون تصنتات انتهى يمثل زبل كم حتو نقرب أمو مثلنا المانهب بناي كبابي نخن جمر كبابي نخن مكلنا مسحقرة عرب سمون أبزنانا يوم لعلي فرق زمن كدي هذا يودع قرهابتي ندادي كابتم عبيتنا عالمنا من نقدتات حاديو وق حسب خوناتن ورخوناتن زي فل قداتات عرب طقمتاتن هرفاناتن نقدتات انبر كالي نوتادرا واستراتيجيكا وتقيمتها زلو برخيتات ذونن استراتيجيكا وبوتات ايكونن نو بلقعان هارط عند شمت أعنا وصوار أحزاب تقطع منقستات قرن أفريقيا لقحاتن شمتن كابزن حجي بحسوم زكاة قطع ذلوا حاجات عربن إسرائيلن إيرانن أبدي يركب أبدي شمتات قار نقرن أفريقيا زي حمس كم تنفلتو سودان نريد ذلنا مالتيو حدا تقطع قطع ذلوان إثيوبيا ህዝቢ ትግራይ ዳግማይ ንምድምሳስ ከተሐድስን ብምቕጻል ኤርትራን ባሕራን እውን ናብ ግዛታ ክትጎብጥ ልዑል ወታደራዊ ምድላዋታ ብምጽፋፍን ኣብ ኣዋጅ ተረጋግጦ ዘሎ እዋን ኢና ዘለና እዚ ኢትዮጵያ ባዕላ ካብትብሎ ዘላ እምበር ዝመሃዝናዮ ኣይኮነን ዘሎ እዩ
كون دي كون خالي حتى يوم بارع ما خلاي مراق تلابيع يخلو كابتن سرعات بلتقنا إثيوبيا دروناتن وتدرا وخداتن دلقسا خابز نبرا هاجرات تركون أذربيجان نون ملوء قلبن نابزي أف جزاوتن تباريع ذلو كوينات كوين اللو كونتات بلتقنا إثيوبيا درينا يو بار أب أزي تمسق لها هو تنتلتلو عدن إثيوبيا كلمة بيت مهاب كبيت خون اللوان ذلو تأخذ إثيوبيا فرس ديها تماغل ديها تأخذ እዚ ትንቢት መሃብ ከብደና እዩ ምክንያቱ ኣብ ህልም ዝበለ ዓዘቕቲ ኣትያ ኣብ ህዝባ ምፍራሕ ዘላ ሃገር እያ ውሽጣዊ ጉዳያታ ክትፈትሕ ፍቓደና ዘይኮነ ኢትዮጵያ ብዕዳን ሃረጣን ተሸመተ ማእለያ ዘይብሉ ፅዋርን መጻኢ ውዕልታትን ብሽካማ ከይኣክል ባዕላት ትገልጾ ክሳብ 1 ሚልዮን ዕጡቕ ሓይሊ ከተዳሉ ከላ ንዕኡ ዘድሊ ወታደራዊ ስንቅን ቀንጠመንትን ዝኸውን ወፃኢታት ንዘይምሽፋን ማሕበራዊ ንግድታት ዘሳልጠሉ ኢኮኖሚያዊ ኢትዮጵያ ኣዝዩ ወዲቑ እናተረኸበ ከሎ እዩ ኩናትን ወርኩናት ዝድሰቕ ዘሎ ኣብ ኢትዮጵያ ንሱ ጥራይ ኣይኮነን ናይ ትግራይ ገዲፍካ እኳ ናይ ኣምሓራ ኦሮሞ ብሻንጉል ሶማልን ዓፋርን ተፃብኦታት መፍትሒ ዘይረኸበ ክንሱ ተኽተሎ ዘላ ጉጉይ ፖሊሲ ከምኡ ከሎ ብዓብዩ ድማ ብልፅግና ጉዳይ ትግራይ ብሓይሊ ብረትን بدللت تجارون كفتحو مفتانن كونتات نابز العالي ترزو دايي بخلو كوينات مأخلا يوراق أبز حجي خبار عخلو لإثيوبيا فتنا خلقت ما بلنا إذي تاتيو كهود عاون نبارا مفتات ممكن ذابيو اتخالي انت تات قريفنا هدف تقراي نمدم ساسن منقص السودان نمفراسن بزل عالي وكلنا انتلا آخرنتن سرعات أبيي ድሕሪ ኣብ እዋን ኩናት ማእከላይ ምብራቅ ከም ቀደሙ ብሃረፃ ክቕፅል ኢልካ ምሕሳብ ኣይከኣልን ትስዕ ምክንያታት እዩ ስለዚ ስርዓት ብልፅግና ንዘዳለዎ ወፍሪ ወራር ንምዕዋት ኣቦ ነፍስታት ዝኾኑ ካልኦት ጎይቶት ካብ ምድላይ እውን ኣይክዓርፍን ከምኡ ከሎ ግን ኣብ ዘመን ኣብይ ኣሕመድ መጻኢ ዕድል ኢትዮጵያ ካብ ንቡር ወፃኢ ብምዃን ከጋጠማ ከም ዝኽእል መጽናዕትን ምርምርን ዘድልዮ ኣይኮነን ብሓቂ بتلوم دو مأخلاي مبراق إنا نبلو مأخلاي مبراق نكلنا هاجرات عربي مثلنا إيران أولا مأخلاي مبراق باكستان أولا أفغانستان بتخابلا كردستان اللو كل جزء فوكس نبرو إسرائيل بون زير كبا عرب جنا يكون عنه زين هجي تغيز تقصكون إذا خينات وانو إسرائيل إيران ينزلوا حجي دهر إسرائيل حدا عبي قول يا دون الله السوق الأمريكايو دحر إيران ون هو أن قول لي هلو روسيان تشاينا نترتر أمريكا روسيان ناي عالمنا خلت عبيت جنبارات كوينن كاب صنحا كاب صباح في الصاميتات كلا يكونات عالم كساب زي وان بتحر وجن حزب إسرائيل كا ناستات كلت شح عمتات أب سدتات فحيلو ساق دحر مصناح شعات تميتن أب صباح مفصل تخلا يكونات عالم أبتات أنتويت مبقول عدو مشان شي عتمت 4 تأكيبو إسرائيلاوي هاجر ذقوم حزبي كنسو كابزن قيلهم يوم بعرف الألاويان أبتخن حانتو وردا زي يتأكد سفق قربت زلوا حزبي كل تطابقات لومي أبدن ريو زلنا بصيحة نبعلتن مبزحتن هاجرات عرب ككمتم بقوبت حانتي صمو دصون هو صناسن جزءات دحر مفصل تخلاي كانت عالم تطايسن يوم كم هاجرات عاقيكم ذي كلها إسرائيل زي هاجرنت إنسرا ذي خانتكي ذي أتوم زبطحو أعراب مالتي 850 أبتعت عباي بريطانيان ذي طرفا أبتعت فرنسانينا إيران والسيقا هاجرات عرب بتبطرو غاز وي ندادي أزين هابتمات تعدل هاجراتين حدثتي مرحتنون أي حمقون حدا حيال ناي عالمنا غولياديو أباد نفسن نستون أمريكايو انت دليو يقدسن انت دليو يفرسن أبتعت موجودية اللوخ بهالك على الوقت تقرينا نسو خومو خلو مبزحة أن هاجرات عرب من إسرائيل كم هاجر الناس كم زي قبلا يفقدان لنا أي فقدان راح يكون
ብሕብረትን ተናጸልን እናተዋግኣ ነቢረን መጽአን እየን ስለዚ ከዓ እስራኤል ብሓይላን ጥበባን ክትነብር ብኩሉ ዓይነት ብሓይላ ሃገርነታ ክተውሕስ እተገደደት ስለ ዝኾነ እስራኤል ካብ 1950ታት ንድሓር ክሳብ ሎሚ ብውፅኢት ኩናት እያ ዓመታዊ በዓላት ተኽብር እንተበልና ምግናን ኣይኮነን ዓመት ብዝገበረቶ ወታደራዊ ምክልኻል እያ ትዛዝም ኣብዘን ብሕሱም ቦምባታት ዝቕጥቀጣ ዘለዋ ሃገራት ሓንቲ እኳ ክርስትያናዊት ሃገር የብለንን ኣብ ትሕቲ ሓፈሻዊ እምነታት ምስልምና ዘምልኹ ህዝብታት ዘለዋ ሃገራት ካልእ ሽግር እውን ኣለዎም ሓደሓዶም ዘየሰማምዕ ከምዞም ኣብ 15-16 ክፍለ ዘመናት ኣብ ኣውሮጳ ብፍልስፍና ማርቲን ሉተር ብስምምዕ ኣንጻር ካቶሊክ ምስምማዕ ተሳኢንዎም ሓደሓዶም ደሞም ተፋለሱ ኣብ ሃገራት ዓረብ እውን ከምኡ ናይቶም ጻድቃናት ውድድር ብሱናን ሸዓን ትፍለጡ ክተዓረቑ ኢልካ ዘይሕሰብ ይትረፍ ዘይፀዋወር ናብ ሰፊሕ ፍልሊ ተናውሒ ዝጸንሓ ግዝኣታት እየን እዚ እውን ጠንቅታት ካብቲ ኩናት እዩ ምክንያቱ ከም ሃይማኖት ከም ምስልምና ከም ኣንጻር ምዕራባውያን እንተዝኸውን እዚአን እውን ክልቲአን እስላም እየን ንስኹም ከሎ እቲ ዝዓበየ ዓለማዊ ምብራቃውን ምዕራባውን ንግዳዊ ኣሰላልፋ እውን ምስኡ እዩ እዚ እውን ባዕሉ ሓደ ጠንቂ ሳዕቤናትን እዩ እዚን ካልእን ተደማሚሩ ብፍላይ ኣብ መንጎ ኢራንን ስዑድያን ዘይዕርቕ መሰረታውን ነባርን ፍልሊ ኣማዕቢለን ዝጸንሓ መንግስታት ኣዕራብ ምዕራባውያን እምበር ኣብዚ ይፆተአን ስለዚ ምዕራብ ኩሉ ግዜ ዝጉይትታሉ መንግስታት ኣለዋ ጎይተአን ከዓ ብድሕሪን ከዓ ምዕራባውያን እዮም ስለዚ ኩናት ወላ እንተዝደልያ እውን ኩናት ክቋርፃ ይኽእላን ጥቕምታት ኣብኡ ኣሎ እቲ ፍልሊ ኣብኡ ኣሎ ክቡራት ተኸታተልትና ማሕበራዊ መራኸቢ መሰረት ሜድያ እዚ ኣብ ዕራብ ተኸሲቱ ዘሎ ኣዕናዊ ኩናት ብፍላይ ንኣብ ከባቢና ብሓፈሽኡ ከዓ ኣብ ቀርኒ ኣፍሪቃን ማያት ቀይሕ ባሕርን ቀጥታዊ ጽቡቕን ሕማቕን ምትእስሳር ከም ስለ ዘለዎ ብፍላይ ነቶም ውክልና ኣዕራብ ተቐቢሎም ኣብ ገዛእ ሃገሮምን ህዝቦምን ክፍጽምዎ ዝጸንሑን ዘለውን ህልቂትን ዕንወትን ታሪክ ከም ዘይምሕሮም ንነብሶም ክፍትሹን ሕሉፍ ጌጋታት ዳግመ ርእይቶ ክገብርሉ ዝእዝዝ ሃዋው ተፈጢሩ ምህላው ኢና እንግዘብ እሞ ምናልባት ብጌጋ ይንበርን ኩሉ ሳዕ ብኩናት እውን ይንበርን ብፍላይ ከዓ ኣብ ውሽጢ ጉዳያቱ መሓዙት ወረርቲ ዓዲሙ ገበን ኣብ ምፍጻም ዝጸንሕን ዘለውን ስርዓት ብልጽግና ይኹን ስርዓት ኢሳያስ ብሰንኪቲ ኣብ ማእኸላይ ምብራቕ ጉሂሩ ዘሎ ሓዊ ከም ቀደሙ ኣፅዋራቶምን ልቕሕን ከም ዘይረኽቡ ርዱእ ኮይኑ ኢትዮጵያ በታቲኑ ንሓዋር ምስነባቱ ዘይተርፉ ኣብይን ስርዓት ዱባይን ብልጽግናን ምድኻም ከዓ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ኣሰላልፋ ምክቕየር ይኽእል እዩ ዝብል ግምታት እውን ኣለና ንኽቡራት ተኸታተልትና ንሕና ስቆኢልና ኣይኮንናን ንዛረቦ ዘለና ስክፍታታት ኣለና ፍርሒ ኣለና ስጋታት ኣለና ብሰንኪ ዘይብቑዓት ኣመራርሓ ናይ ቀርኒ ኣፍሪቃ መጻወቲ መናሃርያ ሸፋቱ መናሃርያ ናይ ኩናት ነጋዴታት ክኸውን ከም ዝኽእል ስለ ዝርድአና እዩ ደጊምና ኣንጻር ኩናትና ሰብ ክመውት የብሉን ሰብ ንብረቱ ክውሰድ የብሉን ደጊምና ንኩናት ምኹናን እምበር ንኩናት ክተባባዕ የብሉን በሃልቲ ኢና ኣበይ ይኹን ብዘየገድስ ስለ ወገንነት ስለ መንነት ዘይኮነስ ስለ ሰብኣውነት እውን ህፃን ክመውት የብሉን ሽማግለ ክመውት የብሉን ንብረቱ ክውሰድ የብሉን እሞ ንሎሚ ዝበልናዮ እዚ ይመስል ደጊምና ምትሕባርኩም ቦቱ ክኸውን ላይክ ሼር ሳብስክራይብ ከዓኒ ኣይትረስዑ እንዳበልና ንሎሚ ዝበልናዮ በዚ ነቋርፅ ኣለና ስጋዕ ተመሳሳሊ ሰላሙ